السلام علیکم گلیں چاروکاں، چون ئے شما؟ وش جوڑ ئے؟ امید کناں کہ شما وش جوڑ سلامت ئے۔ گلیں چاروکاں، اے ساعت ءَ شما چارگ ءَ ات مراگش بچکند ءُ بچکند ءِ مہماندار من اللہ بخش حلیف ءُ منی ہمراہی ءَ شمئے وتی جند ءِ مہمان بزاں کہ ماما جگاڑ ءُ کاکا معلوم منی کرا ساڑی آں۔ ءُ گلیں چاروکاں، انچو کہ مئے گوستگیں مراگش ءِ کسے سوال بیتگ، آ مارا داتگ کسے محبوب سہرابی ءَ اور شما درساں جواب داتگ کہ آ صورت کجام انت کہ آئی ءِ تہا صرف یک زیرے مان، آ سورہ اخلاص انت۔ اور چونکہ ہر کس ءَ جواب داتا اور زان کہ استیں ما جواب چیچو راست داتا، بلے ما مرچی صرف ہمائی ءِ نام ءَ گوشاں کہ آئی ءَ اے سوال درساں چہ پیسر جواب داتگ اے سوال ءِ۔ بزاں کہ مرچیگیں انعام کٹتگ دانش دادا چہ گوادر ءَ چہ۔ گلیں چاروکاں، شما انچو کہ مئے مراگش ءَ دوست دارگ ءَ ات، شمئے باز باز منتوار۔ امید کناں کہ شما دیمترا ہم انچو مئے ہرچ مراگش ءَ دوست دار ات۔ اور مراگش ءِ دوست دارگ ءِ ہمراہی ءَ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب ہم بکن ات، پرچا کہ اے یک سپورٹے بی مئے واسطہ۔ گلیں چاروکاں، نی ما شمئے وہد ءَ باز نزیراں، ما رویں دیما، بلے ما شمارا انچو گوشاں کہ شمارا اگاں سوال ءُ جستے کنگی ایں، سوالے ماما ءِ واسطہ، کاکا ءِ واسطہ، شمارا کستیں مئے کمنٹس باکس ءَ برویت، وتی سوال ءَ بلکھ ات اور وتی نام ءِ پجیگا، وتی جاگہ ءِ پجیگا۔ اور پدا شمارا ما اے ہم گوشاں کہ استیں ما ہر کسی کمنٹسانی تہا جوابا اور سوالاں 10 گھنٹہ توکا زیریں۔ 10 گھنٹہ چہ بعد کسی ہم کہتے ہیں کہ آ زیرگ نبی، پرچا کہ اے مئے رولز ہیں۔ گلیں چاروکاں، بیایت گڑا رویں شمئے جستانی نیما کہ شما کاکا معلوم ءُ ماما جگاڑ ءِ واسطہ کتگ انت۔ گلیں چاروکاں، شمئے مہمان نشتگاں۔ کاکا، ہشتمی مراگش ءِ تہا ماما شمارا کسے ما وش اتک کنیں یک رندے پدا۔ منتوار بھائی، منتوار۔ اور مرچی پدا شمئے واسطہ بازیں سوالے اتکا، شمارا چہ جست اتکا، شما شنی جواباں دئیگا تیار۔ یار، ما چو تیار نہ، ما پروگرام واسطہ اتکے، بس تیار نہ۔ گڑا گاڑی ءَ گیری ما کنے اسٹارٹ زیری۔ اسٹارٹ کا بھائی۔ اے وہ دیکھ کا اتتے۔ گڑا اولی سوال ءَ کسے جستا کسے شمارا کنگے قادر کمبر چہ پیشوکان ءَ۔ آ گوشگے کہ ماما ءُ کاکا معلوم شما دوئیں چیچو زبان ءَ گپ زانے؟ یار، براسے نام کہیں یہ تو؟ کمبر۔ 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 اچھا، کمبر بھائی۔ بھائی، ہمینچو اللہ شکر ما وتی جندے زبان ءَ زانے، باقی دگہ زبان ءَ پنچایت نہ کنا۔ بلے ماما، تو کراچی ءَ نشتگے، تو باید کراچی ءِ کستے کلو، کچی، میوہ، برے چی چی باز۔ یار، باز زبان استے، ما ایشن کو پڈے منی۔ او۔ یار، اے انچیں انچیں زبان کنا، کچڑی مچڑی چے کنگے، تدس بلوچی بے کا یار، گھر کو بھی۔ وڑے مردمے۔ گڑا ایو وتی زبان ہے، درے وتی زبان ہے گپ کا۔ یار، گڑا ما چی پنچایت بکنے زبان ہے سکے۔ پنچایت کنے۔ او، منی ترب۔ ما گڑا دانا من وتی بلوچی طرف نہ۔ اچھا، تو انگہ نزانے۔ بھائی قادر کمبر، مئے مہمان دوئیں کہ استیں، دگہ زبان ءَ گپ نزاناں سوائے وتی بلوچی ءَ، پرچا کہ بلوچی یک شیرکنیں زبانے۔ نی ما دیمتر ءَ رویں کہ استیں ثاقب ثنا سربندن ءَ چہ اے جستیں کہ استیں شمئے دیوان سک باز وشیں، اللہ شمارا سلامت بکن۔ منی جست گوں کاکا معلوم ایں۔ منی جست گوں کاکا معلوم ایں۔ تو منا بگوش کہ ماما، او کاکا، مانا، اچھا، ماما وتی بروتاں باڑہ ءِ سرا داں، ترا جستیں کسے ماما وتی بروتاں بروت باڑہ ءِ آئیے گا جوتا ہے منا۔ اے وڑے دلوت مردم۔ مردمے اللہ ترا من چارگ ءَ نا۔ آ گوشی بلکہ تئی بروتانی کتونی کاکا ءِ نام ہے۔ یار منی بروتانی اے وہ نام تو کیا کرے گئے؟ سمجھا بیتے نا؟ اصل ادے لاپ سوچی مردمانی بروت رودیت نہ کنا ہے۔ تئی کرا دگہ چیا تو دے؟ تو باڑے ءَ دے نہ دے، می بروتاں دے۔ یار، ایشی تو انسان کا، ایشی انسان کا بہت سیدھا بھی۔ سیدھا بھی تو زندگی ہے تو ٹھیک ہوتا۔ اڑے بل بابا، بل پنچا دا ہل دے۔ کہیں چے ڈیلیٹ کر یہ چی کرنا ہے؟ سربندن والے۔ سربندن کے ہر کسی بروت ریشن نام بگے۔ اگشی بلکہ نہ کرایہ دئیے۔ کہہ رہے ہیں دیما سے۔ مارا استے جست کنگے، کاکا بلوچ۔ اے گوشگے کہ استے، سلام، اے بھی گوں ٹیمبا سلامت بات ہے۔ منی جست گوں ماما جگاڑ ایں۔ جست چوشیں کہ گوادر ءِ اولی ہوٹل ءِ نام چی بیتا؟ تو شما گوادری ہاں؟ یار، ما گوادر غلط ہے، برے تو نہیں، ما گوادر مردم ہوں۔ گڑا ہوٹل، اولی ہوٹل نام بگوش نا۔ کیا اولی ہوٹل؟ منی خیال ہے وہ ماما منی پراٹھا مراٹھا پہ گلی ہے تو دشتی ماٹے تو۔ دروگ بندگ ہے۔ اڑے یار، ما تو ہمیں یار، دشتے شیرین کشا گلی ہے تو کا ماما ہے پراٹھا پچکا۔ ہوٹل وہ نہیں، یہ ٹیبل لگے۔ یار، چاہ پراٹھا پکنے کا ہوٹل ہے، ہوٹل تک چاہیے بھی۔ یہ برو انی بنتا۔ منی تو خیال ہے۔ امالی ہے۔ ہاں۔ تو جانے ہوٹل کجا بیتا، ما نہ جانے۔ تو نزانی ہے؟ ما نہ جانے یہ ہوٹل ہے، وہ میں زمانے کے وہ نہیں نا۔ کوانگی یک دو ہوٹل نام ہے، کوانی ہوٹل و بادے دا کریم کے ہوٹل ہے، حسین ہوٹل بیتا، ملباری محمد ہوٹل بیتا۔ یار، رسول بخش کے ہوٹل بیتا۔ ہمیں ماما والا ہوٹل ہے، بگوشے۔ ماما والے ہو۔ ماما والا ہوٹل ہے۔ ہاں۔ نی کسے ہمارا شما چارمی جست ما کہ دانش ء کتا، دانش داد چہ گوادر ء چہ گوشگے، السلام علیکم اے بی جان، دعا انت کہ گوں پروردگار ء شما مدام وش و شادان بات ئے۔ آمین، آمین بھائی۔ ماما و کاکا بگوش شمئے سوج ء سرا، شمئے زوت چمکہ سوج تو داتگا کہ ما زرتا جیٹی ء شتگاں، ماہور گیشینتا، ماہور چنڈتا اور ٹینٹ ٹک ٹاک منا پیسہ رستا۔ بلے نی دگہ مصیبتے سرا کپتا، منا جیٹی ء کارا سک باز سیاہ کتا۔ من سیاہ کتا کہ شما منا سوجے بدیے کہ عید بھی پیدا کہ عید چہ ساری من کمو اسپیت بلگاں۔ جگاڑے بگوش۔ منا اے وڑا مردم کلاک گراں۔ دانش۔ بچا، انی تو عید بچتا کہ 12، 13 روچ۔ صحیح ہے نا؟ ہاں۔ یکے دمانا ترا ما اسپیت کت بھی نہ کنے۔ ہاں۔ تو چوکا عید شپا ہوتی دیما بچا چون نہ۔ اچھا، چون ہے، چون، ہمیں لوگی چون۔ نہ، پان والا چون نہ بھی ہے نا۔ پان والا۔ پان والا چون نہ بھی ہے، صوبہ گوازین ہوتی، پتہ دو منٹ سے پہلے تو کار کر۔ تنو دائر بھی آو دے گئے پیتی ہے۔ پان والا، پان والا ہو۔ پوسٹ دیتے ہیں۔ بوتل یار۔ پیتے جا گیا۔ گوڑا بلے سیاہ تو نبی نا۔ یا کریم مچے۔ نی مردم کریم ارے یار، کریم جنینانی چیزیں۔ جنینانی، مردینانی بیا۔ مردینانی یا تو بنائے تو اس کو تو نہ جانے جنینا کو دوارا، ترا کو دوارا نے۔ ارے یار، کریم دگہ چیزے یار۔ کریم دگہ چیزے، برو جنت بازار مچے۔ اچھا، کاکا معلوم ہے کہ تو اسے کیسے آپ کریم بجا۔ کریم بجا ہو نے۔ بھائی، کریم بجا۔ تو گپ کنے۔ اسپیت بیتے، بیتے نہ بیتے۔ گڑا چن والا ہی ہے۔ چن والا ہے، شترے بلی شیا یار، کاکا ترا ریچ بھائی گے وہ چن بجا۔ چن وہ لوگ آ جانا، پنا جانا۔ مدے جندا کو چے۔ یار۔ او، توبہ تے۔ تئی دوستی کی سنگت اقبال انور دشتی، ملائی نگور شریف پا چی کستے آ جست کنگے۔ اے گوشگے، السلام علیکم، شما مدام وش و سلامت باتے، اللہ پاک شمارا سلامت بکا۔ او وش باتے، شمے شو سک وشیں۔ منی جست گو ماما و کاکا معلوم ہیں۔ شریں گوادر نمب چیا بی؟ گوادر نمب چیا بی؟ نمب بی، ترا نی گوچی۔ یار، بچا، گوادر نمب اے واسطہ بی نا۔ ارے کہ آپ ماپ ڈننا ریچی۔ اڑے ادا منول نہیں بابا۔ تو بلائیں دلوتی ہے وہ۔ نہ جانے۔ یار، ہمیں کچرا، ارے۔ تجھے ریچا نا، ادا بلدیا تو ہے۔ انچو بھی نہیں اس سے۔ صحیح ہے نا؟ یہ گٹر مٹر ہاں۔ شن جو باپ برزا رہا نا۔ ہاں، بس ہمیں ریچا چلا۔ کیچا مردم آپ نہ ریچا؟ یار، اودا سوکیں موسم ہے نا۔ بلائیں میرانی ڈیم میں یا باید نمبا گار بیتے۔ یار، تو میں گوادرے کا جس کے ماما جواب دے گا نا۔ تو نہ جانا گئے نا۔ تو بگوش۔ تئے نیما دریائے نم نبی گو چی بی؟ یار، دریا کدی نمب کا بل اڑے۔ بل دا دروگے بندگا۔ نمب کنے۔ دریا نمب کا ملائے مردے اس کا۔ دریا سورے ہیں، اسے بخار آ جب بردارو، نمب بنی۔ گوادر دبین دریا چو، دریا چو بخار بی، تم نہ میں بخار بی۔ تو بلائیں حیوانی ہے۔ اچھا، اکرم بلوچ کراچی ءَ چہ گوشی، ماما جگاڑ، اللہ وت رام بکن، مئے مالوک تئی بروتانی پشتا کپتا۔ آ تئی پہ میں بے عقل کن۔ تو وتی بروتا صدقہ بکن۔ آ اللہ جان بروت والا مجھے فرمائش مزید بدا۔ مو نزاناں اے مالوک مچی تئی بروتانی بڈا کپتا۔ بروتانی بڈا چے یا پتہ۔ کسی باڑے بدے، یا کسی صدقہ کنے۔ ماشا یہ دا پتا متے درگے جرا ہمودا رو ریماٹ کرنا شما۔ ابر بکا سیدھا ترا بروت بدے، بروت بدے۔ یا میں جنی شمی کری ہے نا۔ منی بروت سے جی رچے گیا، گرک بے کر ہو گیا۔ ارے یار، چی مذاق لگائے تھے مردم۔ تو زندگی ءَ تتکا نہ داتا۔ اگر دامی بروتا نگے وہ اچ نہیں نا۔ یہ بروتانی ڈیمانڈ ہے۔ ڈیمانڈ نہیں، کنگے ہم گندگے ہیں، ایسا کنگے ہیں۔ گونڈو ترے تائے گا، زیادہ تر تو تی بروتے تائے گا مودا برو۔ نشی ابرا تو بچے اشکن نا۔ تو بشکنے، ترا گوشگے۔ یار، اے وہ مردم جندے نے، مجھے توے ہو۔ بندی چاہرے ترا کو تا اتکگے مردم توے۔ نہ، توے، توے، ما نہ، توے مردم۔ اچھا، دگہ جستے کسے گوشگے، جے ایس جموں قطر والا، اے قطر ءَ چہ جستے چی، سلام پل دیوان، ماشاءاللہ شمے دیوان سک باز وشیں۔ ہاں، باز وشیں، باز۔ منی جست اشی کہ گوں ماما و کاکا معلوماں گوں، کسے کہ ما یک رندے گوادر اتکگاں، گڑا شپا ما شتگاں تیابا۔ تیاب لمبا شتگاں، چارتا تیاب سک دیر شتا، یکدم پشتا شتا۔ پدا ما صوبا شتگاں تیاب دیما۔ ای چتو؟ منا بگوشک شی چتو یا پشتا رو پدا دیما کئے؟ یہ وہ تو شپا شتگا اڑا نا۔ آپ دیما بھی تو نہیں تھا۔ اچھا۔ او، یہ کیا تھا؟ معلوم نہیں آپ پشت دیما رو کئے۔ نا، اڑے آپ کدی پشتا رو کئے یار تو۔ ارے، ورے گپ دور مردمے دماغ کا۔ اڑے یار ما۔ ما حیران چتو تو گوادری ہے، ما ترا گوشت تو کراچی ہے کہ تو۔ نادان ہاں، کراچی ہے کہ تو ما۔ یار ما ہمدا پیداک بیتگو، ما کراچی ہے کو۔ پیداک نہ بیتا یا آتگے۔ اڑے اے انسان بھی تو بار بار ہمیں برا کنگا ترا گندگو ما۔ بار بار گدروانے چاپڑے تی چابا کو تا پیتا ہی چیے۔ یار اے ہمائے پروگرام اسٹارٹ بیتا نا۔ اے بلے کیا منا پٹ کنگے میں گندگا ہوں۔ ما وتر دیتا۔ اڑے بھائی بل تو پنچایت مگا ترا جنگ کنگے۔ تو بگوش، تو بگوش کسے۔ تو بگوش کسے گڑا چی است تیا پشتا؟ تیا پشتا رو، آلاڑ بھی رو، بل بھی کئے۔ اچھا، آلاڑ بھی دریا پشتا رو، کتا آلاڑے نا۔ ہاں۔ پر دریا دیما کا چی بل بیتا۔ بل بیتا۔ بل آلاڑ نہ رو۔ جڑا زورا سری نام دے گیا۔ زورا سری نام دے گیا۔ زورا سری، حقیقت زورا سری نام دے گیا۔ تو ہچ نہ دانے۔ ما ہو ہچ تو باز زانے تو بلائیں دلوتی ہے۔ او ما دلوتی تو۔ حیوانی ہے، امالی ہے۔ ہاں، بالکل ما دوست ہے۔ گڑا۔ او دریا بل بھی، بدارو آلاڑ بھی۔ نبی ہو۔ نوکے نوکے فرمائش ما کرے تو پر۔ واہ بھائی واہ۔ تو زندگی اتنا دانے۔ بھائی آپ پشتا رو۔ جے ایس کسے یا آلاڑ گوشا، دیما کئے یا بل گوشا، اے و کستے تیاب ہے، کستے روایت تو کا ماں کے پشتا رو گائے۔ دیما رو، ہاں، اینی گڑا دا۔ کتابے تو کا نہیں تھا بھائی۔ کالی ورگ دا۔ نہ تو نہ زانے ورگ کلی ما زانے ہیں، ہاں۔ ورگ تو دا۔ اے بی میر گوادرا چے اوشکے سلام استاد دیوان ماشاءاللہ باز وشیں۔ اللہ پاک شمارا مدام است و سلامت بکا۔ منی جست ماما جگاڑا گوں۔ جست اشے کہ منا آئی فون است۔ منا آئی فون است، ایشی چارجر بار بار خراب بی، انگت تک ما 8، 10 چارجر گتا، اے ہفتگی نہ جنا خراب با۔ تو یک جگاڑے بگوش کسے منی چارجر مسوچا۔ یار بچا، تئی آئی فون موبائل ہے نا؟ ہاں۔ موبائل ہے، اسے موبائل ہے، آئی فون مہنگا موبائل ہے۔ اچھا، مہنگے قیمتی موبائل ہے۔ ہاں۔ تئی چارجر جنا کم پاور ہے بھی، ہمیں وہ تھا سوچی۔ ہاں۔ آ بڑے مہنگے موبائل ہے تو 150 والا چارجر ہے جتا۔ اچھا، برا یہ اوریجنل بھی سوت کا؟ اچھا، اوریجنل تو جگاڑ ہے وہ، کیسے میں چی بکنا؟ جگاڑ چے دو تار بھی تو کا تیسے لگائیں، پشت ڈننا کیسے؟ کہ لوگی بیٹری بھی نہیں۔ ہاں، تو کیا ڈالے سمجھے؟ لوگی بیٹری ڈالے، ٹچ کا ہمارا ٹیمے ٹیم پل۔ دوئیں دو بندہ گیا۔ 2 لکھ کے موبائل اڑی۔ یہ 2 لکھ کے موبائل ہے، ہاں، کسانی بیٹری اڑی، ندانے، ندانے، تو سوچے داتے۔ آ بھی دوک بندگے، یہ بھی دوک بندگے۔ سوال والا بھی آؤ۔ دوک بندگے۔ کدیں آئی فون نے، آئی فون بھی چارجر چون چوتی۔ ارے بابا، آئی فون آ گوشگے مرد لکھتا رہا تو ایڑا چنے جاہل مردمی ہے۔ جاہل مردمی ہے، دوک بندگے مردم میدان منا آئی فون آ۔ شیئے کہہ رہا کلی ما ایرانی کے کے سرا کو دات کا ما کلی کے کے سرا کو تا۔ باقی جنا درو ہرچی خوشی درو دروگا۔ گڑے وڑے حیوانی مردم ہے یا آئی فون بھی کو چارے چارجر ندیری۔ واقعی تو 2 لکھ کا کسے موبائل زیرے گڑا تو یک شریں 50,000 و چارجر بھی بزیر نا۔ او، یہ پارٹی مردم ہے ابھی۔ زوہیب کمال گوادر چہ کہ استے، جستے اسی شما و شما دیوان سلامت با۔ حلیف مامے بگوش، تو وتی بروتاں چیا دست جنے؟ اور تو وتی بروتاں کجام کستیں تیلا جنے؟ یار، ما ترا چیا بگوشاں، بروتانی راز منی کر رہے ہیں۔ بروت مننگا۔ یار، میں کہیں تو یہ پتہ ہے تو منا بدے یار۔ پتہ ہے، بدے۔ تو کہیں آئل جنتے۔ یار، اسی تو برا اس کا۔ اڑے، منی بروتا ما دستے جنا، پادے جنا، ترا چیے۔ اچھا، تیل بچے دی آج دل مانے کسے بروت بدار۔ تیل بگوشے۔ کیا بروت دارگی ترا نا؟ یا پر وتی نیت بروت بکا، تو بتا نا۔ ترا نیت جند نے۔ اس کا چپرتی کا میں گناہ بر کنے۔ بروت نام ہے تو چھڑے۔ یار، حرابے چیزے نا یار، منی عزت بروت۔ یار، چی مزاق ہے؟ عزت ہے۔ اوتی ترب بروت عزت ہے۔ ترا نیست تو چیز آنے۔ من ندارے۔ بلے کاکا ترا بھی گوشے کہ کسے تو بھی بروت بدار۔ بگو بات نہ، یکی کوچکی ادے دپا ہے۔ اڑے ما بھی پدا بروت بدار ہے۔ بیچارے سمجھے نے، ما مڑا گوشوڑا کرام مڑا۔ ادا ممڑے خدایا بیچارے ادا۔ یار، یہ طریقہ ہی نہیں نا۔ مخلوق شمارا چارگے تو سبق کر۔ اڑے بلے چارا یار، منے گوشتر کوچکی اڈے دپا ہے۔ کوچکی اڈے آو نا۔ تو پدا بھی بکر تو سرد بے تو گوں مسئلہ۔ چچو سرد بے بے یار، میں جند برف بھی ہوا۔ بروتانی کاتی سرد بے بے۔ دوئے بابا کو ما بروت مروت دوئے ندارا۔ دوئے کاکا۔ او بروت دارے ہمدا۔ بروت ارے، بچے کیا داشتا؟ دل لوٹی بروت واسطہ، اے بے چریا بروت دارا۔ بروت نداری تو پہ تو گون نے، بروت تائے گے۔ بیچاری چونیا پر کنے بیچارہ نا۔ بروت تو دارے۔ ترا شان۔ تو بلوچی فلم ملم چارے؟ او، دیما بھی چارا۔ تو ہما زمانگ کہ گوادر فلم بنے تا تو ہمدا بیتگے؟ ما نہ، بلکہ منا چہ ساریا بنے تے، فلم ساری نہ بنے تے۔ تی لوگ انگت تیلی ودن نے۔ زمانے کا گپ ہے۔ اڑے یار۔ ماجد گوادر چہ جستے کہ ایسے سلام دیوان، منی سوال چوشے کہ گوادر ہے اولی بلوچی فلم کجام بیتا اور آئی اسکرپٹ کیا لکھتا؟ اولی بلوچی فلم گوادر ہے۔ اولی بلوچی فلم شین بیتا نا۔ ہمیں نہ شا بنائے تکا چکی جنا چنا پتا رو دینتے۔ باز وشی فلم میں یار۔ گوادر فلم میں وہ نہ بیتا۔ اڑے ما تو گوادرا چارتا۔ آرٹسٹ سجا گوادر بیتا نا، فلم کیچا بنتا تو مزانا کاروان فلم میں گوشے۔ بڑا پہلا فلم میں نا۔ تو نادان گئے۔ دو چیا بندے نادانے بگو من نادانا نا۔ ما و دانا ہو۔ گلو گڈگ بیتا۔ اے یار فلم میں نام کدی گلو گڈگ بیتا۔ اڑے تو ہو رہا تری یار قسم خدا تو نادانے بولو جو کا تئی نا ماما جگاڑ بھی اڑے گلو گڈگ نبی۔ اسکرپٹ و نبیتا نا، ما نادانا ہو کاکا وائی دی فلم میں بیتا۔ خالد رحیم دیا کار فلم نام نے، فلم نام گلو گڈگ ہے۔ تو نی دانے گڑا۔ بھائی، منی سوال صحیح ہے، فلم ہما پہلا بھی تھا۔ دروگ بندی۔ ندانا ارے، گوادر مردم، یہ دروگ بندی گوادر ہے۔ مردم ہے۔ جڑا مرچی بھی شما گوادر ہے نا۔ گوادر مردم، دروگ بندے کا نہیں، مردم کو نہیں، تئی وڑا دان ہے۔ ما رات کو یہ بذات جنا یہ ترا جس نہ کو تھا۔ اچھا، مینا بلوچ گوشی کسے ماما مردم تئی بروتانی استے، بڈا کپتگاں، اشا زار کئے۔ اشا یل دے، اشا یل دے، تو وتی بروتا ہمیچو شودار و دولدار کنے بہترین۔ ما بروتا میناز بیٹا، بروتانی منی دیمے اب تو سالگرے بھی کنے۔ سالگرے بھی کا جانگ بے جنے نا۔ اڑے دو جانگ بھی یار کپا بے جنے، دو جانگ آ کپا۔ چکے گنا برے تو پتا کا بچا بر کنے۔ بچا بر کنے۔ بالکل اپوک مپوک ترکے نہ ہو۔ گڑا۔ اڑے۔ تو گوچا نا۔ ربڑ گوشنتے۔ اپوک گوچے گئے۔ یار، اے ربڑ اشیا نہ ہو جا، ربڑ ہمیں ہو جا، گلوڑا بندہ۔ تو نہ جانے نا، میں گپا نہ جانے، گوادری گپا نہ جانے۔ تو بابا مبارک بابا ترا یار گوادر۔ اپوک، تی طرف اپوک گڑا۔ او، تو نہ، نہ، یہ ٹپ گوشاں۔ ٹپ گوشاں۔ اچھا، عثمان غازی گوادر چی عاشق ہے۔ السلام علیکم، بچکند دیوان، اللہ شمارا مدام سلامت بکاں۔ اے بھی، ایمی تئی گپ سرا کسے عمل بیتا۔ او منی مرچیگیں اولی جست گوں کاکا معلوم ہے، کہ گوادر ء اولی گاڑی کیا گون بیتا او کجا چے آرتگی؟ او ماما جگر تو بگوش گوادر ء اولی تھانہ کجا بیتا؟ اولی تھانہ ہاں، تو گوادر ہے۔ گوادر تھانہ بیتا۔ ہاں، گوادر تھانہ نہ بیتا۔ ترا جستے گوادر ء اولی تھانہ کجا بیتا؟ کاکا جستے کہ گوادر ء اولی گاڑی کیا آرتا؟ او کجا چے آرتگی؟ اچھا، گاڑی والے ہم جانے یار، تھانہ۔ تھانہ یار، آٹے من ابیتا۔ او، نہ بیتا ہو۔ آ لیو مردم جرم کو تو نہ گرتا گرتا۔ اے یار، سمجھے تگا تے دپے سرا۔ اے رندا جا جڑا۔ بندہ گئے، نہ جانا گئے، نہ تھانہ بیتا۔ اڑے کجا بیتا تھانہ، اے بگو منا نا۔ تھانہ نہ بیتا، گڑا والی مردم کجا بوتگا؟ چمے لوگا آٹگا؟ مسکتا برتگا، مسکتا برتگا، ہو۔ تھانہ جا مودہ بیتا۔ گڑا اولی تھانہ کجا بیتا تو گوشت نہ کنے؟ ما و دانا، من چی وڑے حیوانی و نیا۔ بگوشے، بگوشے۔ او، بگوشے، اولی تھانہ چی توبہ گوارا چی نزدیک ہے۔ ادا تھانہ جندو نے۔ تھانہ نہیں ہو۔ تو دانے۔ تو نہ جانے ہو۔ اڑے ما گوادر ہے، وہ تو چی بگوشے شمارا۔ والی لوگ ادا بیتا تھانہ ہے۔ بل تا اڑے والی ادا چی کرنی؟ ادا 24 گھنٹہ بجلی نے والی کے ادا نہیں۔ واتے من ابھی تک اندل بیتا گا۔ چل تو میں بگوشے اولی گاڑی کیا گون بھی دیتا۔ کواچے آرتگی۔ اولی گاڑی پیک اپے بیتا نا۔ ما نہ پیک اپے بیتا، چی بیتا، مشا کیا گون بیتا؟ مردم یا گون بیتا، ڈرائیور بیتا۔ مردم نام بھی ہے، نہ اڑے بھائی۔ نہ زانے۔ نہ، زانگے نہیں۔ زانگے نہیں، بالکل زانگے نہیں۔ پک اپ گاڑی ہے بیتا۔ ہاں۔ شکم تے یہ خالی ایئرپورٹ شتا اتکا۔ ہاں، تو زانت۔ اے نہ زانگے تو دروگ بندگے۔ چو ملا موتے ابھی گوں بیتا داجی۔ ہاں۔ تو زانے۔ کیا گوں بیتا ولی؟ گوں بیتا کاکا محمد، محمد دیدلا گوں بیتا۔ دیدلا گوں بیتا۔ تو زانے۔ ہم تو گوادر تو گوں بیتے۔ بو گوں بیتے، ہم تو گوں بیتے، ہم تو۔ گڑا کجا گوں بیتے گڑا؟ یار، ما تو نہیں تھا بھائی۔ تو کور بیتگے نا، تو کہتے نہیں۔ میں نہیں۔ اڑے مننا چی مننا؟ گوادر کجام جاگہ تو جستا بنا بکا۔ گوادر چکو ما۔ ترا سجے جاگہ ما جست کنگے تو۔ نہ، نہ، نہ۔ ارے، آ شمے جاہلی پنے جڑا شما منا گوادر کنگ نہ لوٹے۔ بس منا شنت کڑا بنائے نا پیش دارا۔ ہاں، صحیح ہے۔ تو کڑا بنائے نا۔ تو اتکا سندھی بنائے تا، بنگالی بنائے تا۔ اڑے ہما گو بے تو یار۔ دگہ جستے تئی واسطہ۔ جمشید چابار ایران ءَ چہ گوشگے، منی سوال ماما جگاڑا گوں۔ شریک، کرکٹ ءِ توکا پرچا چوکا و سکس اے رن مان چیا؟ کٹگ ءِ واسطہ۔ مطلب انچو گوشی نہ تچا نیارنتے، یا بس بجان کسے سکسیں، بجان چوکیں۔ بچا، اچھا تامبل کا تچی، تامبل نہ کا، بس ہم تو اشتاتا۔ ہمیں پہ میں ما چارتا، اڑے لیبے جند چارتا۔ کرکٹ لیب کتا وت؟ ما لیب نہ کنا، ما چارا۔ اچھا، چار تو کئی فٹبال کتا؟ ما چارتا، آئیے کہ تامبل نہ کنا، لمبے شاٹ جا، بس ہم تو اشتاتا۔ اچھا، اچھا۔ پدا دو دیما جڑا اشتاتا، ڈائریکٹ نہ زانگے۔ کاکا تو زانے تو۔ ما و زانا اور۔ کرکٹ لاپا ہماری چات نرواں و رنکاری۔ رنکاری۔ ہماری چات کے ڈن نرواں چکیں چوکیں۔ چکی چیز ما بے جنا، اے منا شوق بھی جنا، اے وڑے نے۔ تو نہ جانگے تو تی جگاڑا و جنگے نا۔ تو چکی ہے، تو انگا تک تی تم شیرے بو کنگے جنا، تو لیب بے کام۔ منی دپ چیرے بوئے، تئی موچوکے بوئے۔ صبور گوادر چے، صبور بلوچ گوادر چے کسے جست کنگے، گوشی سلام دیوان، شمے دیوان سک وشے، شمے اولی مراگشا من یک سوالے کتا اور شما منی جواب نہ داتا، مرچی من پدا ہمے جستا کنگے آں کہ شمے دوئینانی دستا سورے بندیگ چیا بس؟ جڑا بچا ما بستا، ما کراچی توکا جڑا روی دا زیارتانی میڑا بھی نا۔ اڑے میڑا بھی ما روے نا، ننگر لگی بٹے۔ بٹ ورگا، لیمے ورگا۔ یار ورگا تو ہر ایک کے مسلمان روان دے یار۔ نا، نا، آوڑے پرستے من ہے، برل میں ننگر بھی بٹے ورگا نا، ما روا۔ نی جڑا بٹ ورے وڑ ترا یک چیزے اربو دستا بننا۔ نی ایک ہے بسا سب ما بٹ وارے ما ننگری مردمے۔ اچھا۔ صحیح گوشگ ئے او۔ تو تئی دستا چیا بستا؟ منی دستا بستا نظر بندے نا۔ اچھا، نظر۔ ما و زانا مارا نظر نگے۔ نگے۔ بلے مات ماتیں چیزے نا بستگی نی چوکنے۔ نا، نا، ترا نظر گے نا۔ تو نہ گوشے ما دریا چیرے مچی دیستگا۔ مچی دیستگا۔ ہمے واسطہ ابھی نظر ما لگی تے۔ مچی ما نہ بیتگا، ماہیگ بیتگا۔ مچی بیتگا۔ اڑے وڑ ماہیگ چے گوشاں؟ گڑا تو گوادری نہ ئے نا؟ اڑے یار، میں یک خبرے کنا، تو ڈائریکٹ میں گوادری ماہیگ مچی و نہ گوشے نا۔ گوادری ماہیگ گوشن۔ ماہیگ گوشن۔ چلو بھائی، ماہیگ ایشی دیستگاں دریا چیرا۔ کراچی نندوکیں مردم ایشی مچی گوشن۔ مچی گوشن، او۔ اڑے بھائی، ما اودا شتگوں اتکوں، ظاہر ہے منی لہجہ چینج بیتا۔ اے دو بندگاں۔ زبان و چینج مبی۔ یار، بلے ما گوشگوں نا دریا چیرا ایشی دیستا ماہیگ دیستا۔ ہمے مردم نے لبڑا اپو گوشگے۔ گڑا نہ لبڑا ما اپو ماہیگ مچی گوشی نا۔ باندا ٹبو گوشا ربڑا ما۔ او۔ گبارہ نہ گوشی۔ گبارہ نہ گوشتا ترے تو۔ اچھا، صبور ترا تی جواب رستا۔ عبدالحمید توکل مسقط عمان ءَ چہ آ گوشگے، محمد تو کدی مسقط ءَ کائے؟ مسقط ءِ جاتیگ تئی انتظار ءَ۔ نہ، ایشی مقصد چی، ہبر چی کنگ لوٹگے؟ بھئی، ہمے توکل تو ایشی پجاروک، ایشی گونا پنچایت مگا نا۔ منی گونا پنچایت مگا۔ جڑا ما چیا پہ تی جاتیگ بیچارہ بگو۔ مسقط ءِ جاتیگ تی ودار مرچی۔ یار بیل لئی جا بگو، ہمے توکل بگو، مزاق ہے، ٹھیک ہے۔ جاتیگ ما زانا، جاتیگ نہ زانا وڑے یار، تو چی سمجھے یار؟ جاتیگ ہمے جنگولے مردمان نا، مردمان کو میڑا۔ او میڑا۔ تو بات گڑا اے وڑیں گپ ہے۔ گڑا ما تو جاتیگ او میں ملک موچ بیتے دا گوادر۔ او جاتیگ ہمائی ہوتے دلا کچی نا مردمانی۔ اچھا، ڈاکٹر۔ ڈاکٹر۔ گڑا۔ گڑا اڑے کئے دل کشی؟ ارے ڈاکٹر من دل کشاں۔ آ پدا تو ہمے توکل اچیا گوشی بیا مسقطا۔ اچیا باڑانے۔ بابا منا آئے گی نہیں، وتی ڈاکٹر جاتیگ وتی کرا کا صحیح ہے نا۔ اشیا بار یہ بلے دلا کشے چارت دے۔ منا دلے جند مانی، دلے ما ترا ما۔ او بس صحیح۔ ترا لوٹ گیا۔ تئی حساب ءَ گڑا مسقط کسے درائیں مردم دل مان مبی۔ آ دل کشگ ءَ۔ تو جگر پتی مردم یے۔ اچھا، ڈی این بلوچ گوشگے کستے من وتی کمنٹ شمئے پروگرام ءَ 10 منٹ ءَ رند دیاں، شما انگا منی کستے کمنٹس ءَ نوان ئے، ما دلپروش بیتگ آں۔ چہ کجام کمنٹ؟ ما وت حیران ایں، چے کتا بھیا تو؟ نام ہے کئے، نام ہے کئے؟ ڈی این بلوچ۔ ڈی این۔ بھائی، ڈی این تئی ادا سوالے بیتا نا، جنا ما ہرچی جواب دے گئے۔ او، ما جواب دے گئے، او۔ مارا ہچ بھی دل رنج مبی۔ یار، ما استو سوالانی یار جواب دے گئے، وتا اشیا تو یل دے، یہ تو بل۔ تئی گوشتگیں، او۔ اچھا، عاشر گوادر ءَ چہ کسے گوشگے، گوادر ءِ اولی لوگ کجا ایں؟ او آ کدی بنتا، کجام سن ءَ بنتا؟ گوادر ءِ اولی لوگ؟ ہو۔ جڑا ما سر چست کتا لوگی لوگے گوادر۔ نی تو اولی لوگا پٹگے، منا تئی چے کارے کپتا اولی لوگے واسطہ؟ تو کاکا زانی ہے؟ ما نزانانی۔ آ دور ءَ ہندو بیتگاں۔ ہندوانی بیتہ، بلوچ و رندا اتکگاں، دائیں لوگ ہمایانی بیتہ۔ مئے و نہ بیتہ نہ۔ ترا نی ہما جست کنگی، آ بارے کجا ایں؟ چتگاں بمبئی ءَ برو ہمودا۔ اولی لوگا چی کنے نا تو کار ہے، پیسہ ہے پھر۔ شاباش بھی ترا یار۔ دیکھے سوال ہے کا؟ مسلم جیونی ءَ چہ اشی سلام دیوان۔ ماما مرچا منی جان کار نزیری، سوجے بدے جگاڑے بگو۔ یار تو بیلٹی ءَ کورے، چو تو دیکھ جان کار نزیری۔ یہ طریقہ نی شما جگاڑ بگوشاں بدا۔ جگاڑے بگو۔ کار بکنا۔ اچھا ترا جگاڑ تو کار بکنے۔ میں ترا سوجے دیں، نام کے ارسلان ہے۔ مسلم۔ مسلم۔ مسلم بیٹا، کار ترا مجھے چون بھی۔ تو کار نیت بکن، ترا کار رسی پہ تو کار کرنے، صحیح ہے نا؟ تو لوگا وقت کے ہمبل پردا تو میں جان کار نزیری۔ ٹنا درا۔ برو، ہمت بکن، ہمت مردم ہتے خدا نہیں خدا تو۔ اور نے روشی جونیئر نشی ہم چیزے ڈیزل کار بے گئے۔ تو گڑا بھائی پیدائشی بے ہی ہے، بلے دا میں ٹیما ضائع مکا۔ ما تو دے مسلم دو چیز دا نا۔ مسلم بگو ہمیں پیسو تو کمائے تک تے زکات کا رمضان پتہ ترا کاتا بول کا۔ دومی، او نا۔ واہ، اڑے واہ بھائی۔ دومی کار اچی کہ مسلم بگو، آ ٹیم پہ ذمہ دار بیتا نا۔ ای تو بتوت لوگ ذمہ دار مانا تی دل وگو تی کار بکا۔ اچھا، مسلم ما دانگا تی ہوتا کائک مائک۔ یار، او نا، او دے۔ مسلم تو بچا کئی سوچ تی دماغ آئے گئے، ہم یہ سر عمل بکا۔ مالک۔ کئی بھی کدی کدی صحیح ہے برکا۔ ارسلان کراچی ءَ چہ اشگے، السلام علیکم، سلامت باتے گوں ٹیم ءَ۔ منی جست چے کاکا معلومہ گوں شریں گوادر ءِ مچی ءِ ذائقہ وش چیا او کراچی ءِ مچی ءِ ذائقہ وش نہ چیا؟ بھائی، ارسلان بیٹا، اے ہبرا تو بزن چکے نہ، گوادر ءِ دریا سور ءِ مچی ظاہر ہے وشتام بنی۔ اب کراچی زن وشیں آپے گی۔ دریا۔ اب ظاہر ہے ہمیں تے آپ ہیں۔ ما بھی اودے آپ دپ نہیں تا جیا دروگے بندہ۔ دریا و دوچورا، کراچی بھی گوادر بھی۔ گوادر مائی قدرتی وتنے، پورے ولدا تے وتنے۔ یار، گوادر مچی تو چی ما، ہمیں یکے مچی ہے۔ گوادر آپ، تیاب آپ، سکے سپائیں آپ۔ بعض جاگہ امبو وشتنے، بعض جاگہ کیچک وشتنے۔ زمین نا چو پرکا، ادھر تیاب تو جانے۔ نلیٹے ہم چون وش؟ وشتے ہو؟ تو وارتا نلیٹے ہم؟ ہمیں امبوڑیا ہو جائے نا۔ امبوڑیا ہو سکے۔ تو نلیٹ زانے کو جائیں؟ گوادر نہ، نہ، ارے گوادر کا جاہل۔ دور وتا گوادر کنگے۔ یار گڑا نلیٹ ما نہ تانا، نہ تو ہم کو نلیٹ نہ تانا۔ نہ، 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 تو ودان گڑا۔ برے مانگا نشت کو۔ بلے بھائی، اشکتا نلیٹ نام علاقہ یا۔ اچھا، استے۔ بلے گوادر کجام علاقے ہیں؟ جاگہ ہے، او بگو نا۔ ارے منا تو چکے سمجھے نلیٹ گوادر ہے، یہ تو لاہور ہے، یہ لاہور ہے۔ او، دبرانے کوپانی ترے تو کا۔ بجا کوپا گڑا بچار مندرا چی کنا ما۔ نلیٹ گڑا لاہور ہے۔ نہیں، گڑا چست کنا یہ سرا جننے۔ بلے یک گپے ترا ما ہما آئیں گوشگیں تو گوادر نئے۔ نہ، ما گوادر ہے۔ نہیں، نلیٹ کو نظر میں گوادر نہ ہو۔ نلیٹ کیا کو لاہور برتا۔ یار لاہور ہے، لورا لائی۔ ما یہ پورے علاقہ ترے تے بل لیتا پنچایت مکا۔ ما بلے بندی دروگ۔ یہ دروگ بندے گا، میں دروگ بندے گا۔ چلو گھر کو تا بنے۔ کوتا نا میں کمو زمین بوتے کے پتہ نہ تو نلیتا بھی آیا دے گئے۔ سچی چیز بلے برتے۔ یار انسانی و غلطی بیتا، چلو ادھر نہیں ہے۔ ندانے بگو میں ندانے نا۔ نلیٹ ہم دا گوادر ہے، ما گوادر تو انگا تک، ما گوادر تو انگا تک نلیٹ نہیں تھا۔ اے برو شمار کچھ کو۔ ما کچھ نلیٹ ظاہر ہے تو گوادر۔ نلیٹ روے گندی ہے۔ سر تو دیتا۔ سر وہ گوادر تو کا ہے نا؟ تو کجا ہیں؟ کجا بیتگا؟ سوری۔ کوام بیتگا، کوام علاقہ سوری۔ ہاں۔ جی بھی نہیں دیتا۔ اورماڑا۔ اڑے گوادر ایریا بابا۔ گوادر نہیں۔ تو گوادر نہیں نا۔ ترا خبر بوشا نا۔ ہاں۔ برے مطلب بروتی خاندان پورے پیدار گوادر تو۔ خاندان کجا کجا نشتہ کا کیا؟ اڑے یار، گزروانا تو برے۔ گزروانا کاکا معلوم۔ چابا کو تو اڑے شا گرکا یار، چابا کو تا۔ کاکا عثمان آتا۔ کاکا عثمان آتا کی مسافر۔ اڑے تیری بھی ہماری ہے۔ شیا برا تو گپتے گئے۔ ما بھائی، آپ، ما پکا گوادر گئے۔ ما پکا اے اچھے دنیا مسترے دروگ بند مشے۔ دروگ بند تاوے۔ پرچہ کہ من بھی گوادر گا، ما زانا ہی اچھے علاقے نامہ گرے گئے یا واقعی او دیستا۔ ما برا مبزا اچھے تو نہیں تھا۔ شنک کانی در کجائیں؟ اے کوئی علاقہ ہے یار، بل یار، مارا، تو مارا چیز سمجھے گا؟ چلے، چلے، کئی در ہلدے۔ ترا گوک سمجھے گا؟ دور ہے، بگو دور کجائیں؟ دور۔ نہیں من۔ یک خبرے تو، یک خبرے تو۔ نہیں من۔ یک خبرے تو، ہاں۔ ایک کراچی لفظ ہے۔ دور۔ دور، ما ڈورا گوشاں۔ ما بندی کا گوشاں۔ ہاں۔ گوڑا ما ہمیں گوشاں۔ جڑا یہ دیر گئے تھا۔ ہاں۔ میں تو ہر چبرے میں گندے ما، اے ابرا دگے ابرے کنے، ابرا دگے ابرے کنے۔ ہاں، بلوچی نہ کنے۔ ارے ماں بابا گوادر ہے نا۔ گوادر ہے، نہیں نا۔ بگو مت چی تو دور ہے، بندی کنگے۔ آ گل چاروکاں، نی ما وتی مراگش ءِ گڈی سوال ءِ نیمگ ءَ رہیں، ہما سوال کہ ای جواب ءَ شما مارا دئے تو انعام ءَ برے۔ گل چاروکاں، مارا ای سوال و انعام ءِ بچی ءَ داتا شہزاد آٹوز ءَ گوادر ءَ چہ، اور سوال چش انت کہ مئے دوستگی نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءِ سوال چش انت کہ مئے گل چاروکاں، نی ما رہیں وتی گڈی سوال ءِ نیما، گڈی سوال کہ استیں، مارا داتا بزاں کہ شہزاد آٹوز گوادر ءَ چہ، اور آئی ءَ گل چاروکاں، نی ما رہیں وتی مراگش ءِ گڈی سوال ءِ نیما، اور ایک سوال مارا گوں انعام ءِ بچیگا داتا شہزاد آٹوز گوادر ءَ۔ اور سوال چش انت کہ مئے دوستگی نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءَ اولی رندا کجام جنگ ءِ تہا بہر زرتگ و آ وہدا مئے نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءِ عمر مبارک چنچو بیتگ؟ امید کناں کہ شما سوال سرپد بیتے کہ ما سوال چی گوشت۔ و گلیں چاروکاں، نی ہمدا چہ ما وتی مراگش ءَ ہمدا چہ آسر کنیں، بزاں کہ گوں وتی مہمانی پجیگا مارا بدئیت رضا و موکل، تا آؤکیں روچا اللہ ءِ میار ءَ سلامت بات۔